قال دليش لو تعززتي سراويت مسبي صحفت وحات كسرحو ترداديوم تبايلوم ابو منغو ايثيوبيان ايرتران استقرر وطرن مهدا باشما قلت هاجرات لزب كم استجمر بالصقنا علاو غيرم ايثيوبيا مس غجل هقدف نيرترا زلوا غداي بشمغلنا كتفتحو دلاي كم زلوا امباسادر دينا مفتي غليصلام ايرترا سرات كم تفتحات دما تملاخيتلو سلام طعنا بلنا بيتسب بكل ميديا نساعات زحزنا محبريتاتات بقندقندي نطبطات فلمنايم نسنا مكتتالكم بمعدام بزرزرام كنبلكم ابو منغو ايثيوبيان ايرتران استقرر وطرن مهدا باشما قلت هاجرات لزب كم استجمر بالصقنا علاو غيرم ايثيوبيا مس غجل هقدف نيرترا زلوا غداي بشمغلنا كتفتحو دلاي كم زلوا امباسادر دينا مفتي غليصلام ابال بايتوكل تزبታት ايثيوبيا نا بومبر كوميتي غدات وصنصتان زخون امباسادر دينا مفتي حزبن منغسن ايثيوبيا مس ايرترا نا كوناتن اي متاو ديلت كم زيبلوت مالاب زهبو قال محتت زغلص خوينو زي مهلاو افدغ بحر نقطبات تان مرغغان ايثيوبيا بدو خوين مهلاو بمتقاس ايثيوبيا افدغ بحر نمركاب تجبر زلا صعري سلاماون دبلوماسياون صعرታት تخصيلا كتقصله مخانا يزغلص اب مغلصي مهلاو افدغ بحر بكتباو مصا ايثيوبيا وسانترا كمزلو زغلص امباسادر دينا بزمن صرحتو ايثيوبيا فتحو مخانون اب 1982 زوص افدغ بحر نزيبلن هاجرات زملكتن هغراو حقون ايثيوبيا كمزدغفان بمتقاس دلا ايثيوبيا بسلاماو ناي انكان هابان متكلات سرتن حبراو معباله زعلمن مخان دما غليچم ايثيوبيا بالعل غرابتا زخونه هاجرات صقتناي مغبار دليت كم زيبلا بترغاغام غزي كم زغلصت زخاخرتي بعل سلطان ايثيوبيا حزغنا بكونات كتاتو كم زي كورتن مسير ترازلوا غداي ون بشمغلنا خطفتحو كم تدلن يزغلص اب مدمدمتا ايثيوبيا بمنغو ايثيوبيان ايرتران تفطير زولو صقم بشمغلنا مفتاح تقداسነት كم زلوا استقص امباسادر دينام ابز غداي زيفتو هاجرات كلتين هاجرات كشمغلات عرታት ሲግበር ከም ዘሎ በመግላጽ ሽምግልና ተፈሽለ ግን ኢትዮጵያ ናብ ቤት ፍርድ ክትኸይድ ከም ትኸልዩ አሚት ዘሎም ዘርባታ አምባሳደር ካብ ካሎት መድረታት ወታደራውን ፖለቲካውን መራሕቲ ኢትዮጵያ ዚዝ ዝሓለን ልዝብ ዝቀርበን ክብሉ ተንተንቲ ገልጽወሎም ኣብ ዝሓለፈቶም ምኽትል ኣዛዝ ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ኮማንደር ተገኘ ለታ እቲ ብግፍዕሳና ወደብ ናይ ግዝ ሕቶ እንተዘይ ኮይኑ ክምለስ ዘሎ ተኸሎ ገዝፊ ክብል መግላጽ ይዝከሪም እቲ ምኽትል ኣዛዝ ሓይሊ ባሕሪ بتوسخ مملاس ودب ኢትዮጵያን ሃገራት ቀርና አፍሪካን ሰላምን መርግጋን አብየ ገዳስነት ከምዘሎ በመግላጽ ኢትዮጵያ ወደብ ዘይምህላዋን ሃገር ጥራይ ዘይኮነስ ንቀርና አፍሪካውን ዘስዕብ ቁጠባዊ ፖለቲካ ወታደራው ሳዕቤን ምርዳ ከም ዘድሊ አስሚር ልነሮም ጉዳይ ወደብ ሸለል ተባሂልን ተቀጽሉ በሓደ መንገድ ወይ በኻሊ መንገድ ያብ ኢትዮጵያ ቁጠባውን ፖለቲካውን ዘይምርግጋ አበርክቶ ምግባሩ ዘይተርፍ ምዃኑ ወና መልኪቱ አገዳስነቱን ከስዕቦ ዘኸል አልታው ሳዕቤናትን ድማስሚር ይለም ብዛዕባ ገዳስነቱ ወደብ ባሕሪ ኢትዮጵያ ወደብ ባሕር ምሳአና ሲዕብ ዘጋጥማ በደልን ከመን ምምላሱ ዘይተርፍ ይዝብል ዘርባ ካብ ብዙሓት ወታደራውን ፖለቲካውን መራሕቲ ኢትዮጵያ በሰፊሕ ክስማዕ ጸኒሐሎም አብ ሰራዊት ምክልኻል ታገር ዳይሬክተር ዝምድናታት ወጣን ወታደራው ምትሕባርን መጀር ጀነራል ተሸመ ገመቹ ኢትዮጵያ በዘልዋ ጂኦግራፊያው ቅርበት ናብ ቀይ ባህር መሰል ምርካብ አፍደገ ባህር ለዋይሊ በተወሳኸ ታረሰ ገዛኢትያ ነራ ዝበል ዓሰብ ኣብ መጀመርታ 19 ሰዓታት በመሰጋገር መንግስት ኢትዮጵያ አካል ኤርትራ ክትኸውን ከላም በቃላቱ በትናይ ሙሳን ስልጣን ዘይነበረ በህዝብ ዘይተመረጸ መሰጋገር መንግስት ይስተገበረ ክብል ገሊጭም ነዚ ጉዳይ ድማ ምስቶም ፈተውትናይ መዝበለ ሞገናት ይዘራረብሉ ከም ዘሎ ክዛረብ ተሰሚዕነይሩ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ወርሒ ን66 ላዕለዎት ወታደራዊ መኮንናት ዓብየት ከም ዝገበረት ዝፍለጥ ኮይኑ ነዘመልኪቱ ሃበቃል እቲ ሚኒስተር ብርጋዴር ጀነራል ጌትነትን አገልግሎት ዜና ኢትዮጵያ ኣብ ዝሃቦ መግለጺ ሰራዊት ኣብ መስርሕ ምክልኻል ሃገራዊ ረብሓታት ከም መሰል ተጠቃምነት ማይን ጉዳይ ወደብን ክላዓል ዝኽእል ናይ ጸጥታ ቅልውላው ክዳለሎ ክብል ተሓሳሲቡ መንባር ዝፍለጥ እዩ እዚ ብዝተፈላለዩ ሰበስልጣናት ፖለቲከኛታትን ማዕኸናት ዜናን ተሃገር ዝደጋገም ዘሎ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ነቲ ዞባ ናብ حدش كنات كيمولس كبير سقات فطير زل خوينو كابس بسلطان إيرترا ونترير قبر ملسي كوهابت انحم انتخوننا حزربا امباسادر دينا مفتي نتزنا بروتري كلتين هاقرات ززحل بزمسل إيرترا نيشيبيان مش مقال بملازبت هاقرات زي تخمس جمرة قليش اللام